السلام عليكم ورحمة الله وبركاته. برادران عزیز، 10 قرآن توفه برای انسانانی که کارخانه ما میه قرآن هوی میکنه، قرآن براش خونده میتونه، برای همونها 10 قرآن توفه کرده میشه و بیاین ان شاء الله کارخانه ما روز یک پیشنبه و همچنین برای 10 نفر در شهر چیبکسری میتونید که ان شاء الله که برقم های روی اکران که است برای انسانانی که جای کار در کاره شهر چیبکسری بچه ها ای سن 18 ساله تا 30 ساله را یعنی با کار قبول میکنن، جای خواب خورد و خوراک همه طرف کارش تامین میکنن. بچه های تاجیکی خدمانن، یعنی مگزین اجده آب پلانیت همتری مگزین ها دارن. برای پر معلومات گرفتن یعنی رقم ها روی اکران زنگ بزنین بهتر و خوبتر میشود و همچنان برای گرینسه رفتن رقم ها روی اکران خوبتر و بهترش که همین ویدیو را پدیلیت سکنین تا اینکه دیگر را ببینن کدومی که جای کار در کار شاید که بعضی کار نداشته باشن، یعنی عموما مردم خدمت باشه بهتر نور علی نور میشه و یعنی با دیگران برسونین. باقی مونده در امان الله باشین. که тебя не хватало, что хотел? Я покушать хочу. Можно помочь? Честно говоря, кушать хочешь или на бухло тебе нужно? Нет, на бухло не надо. Нахуй. А что хочешь кушать? Все, что возможно есть. Давайте пойдем, я тебе куплю все, что ты хочешь. Хорошо, Пошли. пойдем. Все как я.